السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي التلاميذ، أتمنى أن يلقاكم هذا الفيديو بصحة جيدة. إذا كما تشاهدون اليوم إن شاء الله سنقوم بدرس بتمارين صفحة 45 من كتاب كومبيتونس مات. بالنسبة للتلاميذ السنة أولى إعدادي. إذا نبدأ على بركة الله بالإكزرسيس 14. Ranger dans l'ordre décroissant les nombres relatifs suivants. إذا ranger يرتب dans l'ordre décroissant يعني ترتيب تناقصي. إذا décroissant تناقصي ولا تنازلي، croissant تزايدي. اتفقنا؟ alors dans l'ordre décroissant يعني ترتيب تناقصي أو تنازلي les nombres relatifs suivants، هاد الأعداد نسبية. إذا عندما سنرتب هذه الأعداد تناقصيا سنبدأ من العدد الأكبر. إذا كما قلت لكم سابقا جميع الأعداد الموجبة هي أكبر من الأعداد السالبة، بالتالي سنرتب أولا الأعداد الموجبة. إذا alors moins 46 négatif، إذا 75.2 بوزيتيف، 60 بوزيتيف، 71 بوزيتيف، 35 69. إذا أولا نقارن الأعداد الموجبة. إذا لدينا 75.2 أكبر من 71، ثم ماذا؟ ثم 69، ثم 60. إذا أنهيت الآن الأعداد الموجبة les nombres positifs. alors maintenant on va comparer les nombres négatifs. إذا كما قلت لكم سابقا الأعداد السالبة العدد الذي يكون أصغر إذا وضعنا له إشارة سالبة فيكون هو الأكبر. إذا لدينا الأصغر هنا أصغر قيمة أو بيان لا بتيت ديستانس أ زيرو، المسافة بين الصفر الصغيرة هو العدد الأكبر بالنسبة للأعداد السالبة. إذا لدينا 28.3، إذا ناقص 28.3 أكبر من ناقص 33، أكبر من ناقص 41.9، أكبر من ناقص 46، ثم ناقص 50.3، ثم ماذا؟ إذا تبقى لنا فقط 65 ناقص 65.1. إذا هذا هو التمرين الأول exercice 14. alors on passe à l'exercice 15. Encadrer les nombres suivants par deux entiers relatifs consécutifs. بمعنى أننا سنؤطر هذا العدد بين ماذا؟ بين عددين par deux entiers. entier بمعنى عدد صحيح طبيعي، relatif consécutif بمعنى متتابعين. اتفقنا؟ alors 17.2 أصغر من ماذا؟ أصغر من 17 وأكبر من 18. وناقص 1.6 أصغر من ماذا؟ أصغر من ناقص 2 وأكبر من 1 أصغر من ناقص 2 وأكبر من ناقص 1، أصغر من ناقص 1. إذا ناقص 1.6 عفوا أكبر من ناقص 2 وأصغر من ناقص 1. اتفقنا؟ لأن ناقص 1 هو الأكبر. مثلا أعطيكم لا droite graduée. إذا وضعنا هنا لا droite graduée alors moins 1,6. إذا هنا ستكون لدينا ناقص 1 وهنا ناقص 2. إذا ناقص 1 أكبر من ناقص 1.6 وناقص 2 أصغر من 1.6 ناقص 1.6. إذا ناقص 49.5 محصور بين ناقص 50 وناقص 49. ناقص 12.9 محصورة بين ماذا؟ ناقص 13 وناقص 2. 0.13 alors il est entre 0 et 1. moins 64,8 entre moins 65 et moins 64. إذا ننتقل الآن إلى التمرين 16 l'exercice 16. Déterminer tous les entiers, les nombres entiers positifs inférieurs à 5. alors déterminer tous les entiers les nombres entiers positifs inférieurs à 5. إذا نحدد جميع الأعداد entiers صحيحة طبيعية بوزيتيف الموجبة الأصغر من 5. إذا دائما ننصحكم برسم une droite graduée. إذا أين ستكون مثلا 5؟ إذا كانت هنا لدينا 5 إذا هنا 4 3 2 1 0 ناقص
1 ناقص 2. إذا نحن ماذا نريد؟ نريد الأعداد الصحيحة الطبيعية الأصغر من 5. أصغر من 5. إذا أين هي؟ إلى هنا بوزيتيف، لأن قلنا بوزيتيف الموجبة، لم نقل النيجاتيف. لو قلنا نيجاتيف سنأخذ الأعداد السالبة. إذا هي ماذا؟ هي 0 1 2 3 4. هي 0 1 2 3 4. Déterminer tous les nombres entiers négatifs supérieurs à moins 6. إذا نتمين في نفس المستقيم. Alors on a moins 2, moins 3, moins 4, moins 5, moins 6. Déterminer tous les nombres entiers. إذا الأعداد الصحيحة الطبيعية négatif يجب أن تكون سالبة supérieur à moins 6. الأكبر من ناقص 6. إذا الأعداد الأكبر من ناقص 6 هي التي توجد على يمينها. إذا القريبة من الصفر هي ماذا؟ هي ناقص 5 ناقص 4 ناقص 3 ناقص 2 ناقص 1 و0. اتفقنا؟ إذا 0 يكون سالب وموجب في نفس الوقت. إذا قلنا النيجاتيف، إذا سنأخذ السالبة. La question 3. Déterminer tous les nombres entiers relatifs inférieurs à 5 et supérieurs à moins 6. يعني الأصغر من 5 والأكبر من ناقص 6. Alors on a dit quoi? Tous les entiers relatifs. جميع الأعداد الصحيحة الطبيعية النسبية. لم نقل نيجاتيف ولا بوزيتيف. إذا هنا سنكتب النيجاتيف والبوزيتيف. inférieur à 5 أصغر من 5 والأكبر من ناقص 6. إذا أين هي هذه الأعداد؟ إذا هي المكتوبة على الشريط الأخضر. إذا هي ناقص 5 ناقص 4 moins 3 moins 2 moins 1 0 1 2 3 et 4. اتفقنا؟ إذا لا نكتب 5 ولا نكتب ناقص 6 لأن قلنا entre يعني ما بين، محصور بين. إذا وصلنا للتمرين 17. recopier et compléter le tableau. Alors لدينا nombre العدد opposé يعني مقابل العدد. distance à 0 هي المسافة عن الصفر. إذا كيف نجد مقابل العدد؟ إذا كان العدد موجب فمقابله هو نفس العدد، فقط نغير إشارة الزائد إلى إشارة ناقص. إذا موجب سالب pardon. Alors 5,7 son opposé c'est moins 5,7. La distance à 0 هي فقط نزيل ناقص، نزيل الإشارة. إذا هي 5,7. إذا ناقص 9 مقابله هو 9 أو زائد 9 نفس الشيء. إذا بالنسبة للزائد يمكن إزالته. Distance à 0 c'est 9. Alors moins 2,1. Alors le nombre c'est 2,1. Distance à 0 c'est 2,1. Le nombre 10 son opposé c'est moins 10. Distance à 0 c'est 10. Alors 3,8. Alors l'opposé c'est moins 3,8. distance à 0 c'est 3,8. إذا بالنسبة distance à 0 دائما موجبة لأنها المسافة. إذا المسافة لا يمكن أن تكون سالبة. exercice 8. أعتذر، أظن الآن أن الصورة واضحة. إذا trouver les nombres qui ont la distance à 0 inférieure à 4 parmi les nombres suivantes. إذا سنكتب ماذا؟ سنكتب الأعداد التي لها مسافة عن الصفر أقل من 4. إذا رسمت لكم هنا une droite graduée مستقيم مدرج عليها الأعداد الموجبة والأعداد السالبة. إذا 0 1 2 ناقص 1 ناقص 2 إلى غير ذلك. إذا لا ديستانس à 0 هي من 0 إلى لا ديستانس à 0 ل 4 يعني مسافة ديستانس à 0 inférieure à 4. إذا لا ديستانس à 0 ديال 4 من هنا تبدأ من 0 إلى 4 أو العكس، أو من 0 إلى ناقص 4. إذا هذه تسمى 4 ديستانس à 0 4. إذا هذه هي ديستانس à 0 4. نفس الشيء بالنسبة للجهة الأخرى للأعداد السالبة. إذا جميع الأعداد المتواجدة هنا ما بين ناقص 4 و4 ف ديستانس à 0 يعني مسافتها عن الصفر أصغر من 4. باغ اكزومبل عندما نأخذ العدد 3 إذا لا ديستانس à 0 بالنسبة ل 3 هي 3. ديستانس à 0 ديال موان 2 هي 2. اتفقنا؟ إذا سنأخذ الآن الأعداد التي لها ديستانس à 0 أصغر من 4.
Alors 7, non, la distance à 0 c'est 7. Moins 3,8, la distance à 0 c'est 3,8. Alors il est inférieur à 4. 4, alors on a dit inférieur à 4. أصغر من 4. إذا 4 تساوي 4. ناقص 3.9 صحيحة أصغر من 4. 1.8. 0.41. ناقص 6 أكبر. إذا ناقص 3 أيضا. مسافة الصفر هي 3 أصغر من 4. إذا هذا هو التمرين. أتمنى أن تكونوا قد فهمتم بشكل جيد. Alors exercice 19. Dans une nuit froide du mois de janvier, les températures suivantes ont été enregistrées dans quelques villes marocaines. إذا لدينا هنا المدن المغربية و la température en degrés Celsius يعني درجة الحرارة بدرجة سلسيوس. إفران -8, Rabat 3, Azro -6, Casablanca 5, Fès 1, Imouzer -4. Pardon. Alors la première question c'est quelles sont les villes qui ont la température en dessous de 0 يعني تحت الصفر. إذا هي إفران. alors إفران لدينا ناقص 8. غابة 3 إذا لا. أزرو ناقص 6 إذا نكتب أزرو. أيضا كازابلوكا 5 لا إذا هي أكبر من 0. فاز 1 أكبر من 0. أموزر -4 أصغر من 0. إذا إفران أزرو إموزر. ranger toutes les températures par ordre croissant. إذا سنرتب هذه درجة الحرارة بشكل ترتيب تزايدي croissant تزايدي أو تصاعدي. إذا سنبدأ من الأصغر الأكبر. إذا عندما نبدأ من الأصغر الأكبر نرتب أولا الأعداد السالبة لي نومبر نيجاتيف بالمقلوب. إذا مثلا ناقص 8 وناقص 6 إذا من هو الأكبر؟ هو ناقص 6. إذا 6 أصغر من 8 بالتالي ناقص 6 أكبر من ناقص 8. إذا -8 inférieur à -6 inférieur à -4 inférieur à 1 inférieur à 3 et inférieur à 5. Alors pour l'exercice 20, alors 1 trouve le plus grand entier relatif inférieur à 8. بمعنى أن نبحث عن العدد الأنتي العدد الصحيح طبيعي أصغر من 8. إذا أكبر عدد صحيح طبيعي أصغر من 8. إذا هنا لديكم 8. إذا قبل 8 يوجد 7 6. إذا 6 7 8 9. إذا le plus grand entier أكبر عدد أصغر من 8 هو 7. لماذا هنا قلنا أكبر le plus grand entier؟ لأن لو لم نكن مثلا نكتب le plus grand يمكن أن أخذ مثلا 6. Alors 6 c'est inférieur à 8 mais c'est pas le plus grand nombre. Alors le plus grand nombre هو 7. اتفقنا؟ Alors 2 trouve le plus petit entier on trouve le plus grand entier relatif inférieur à -12. إذا لدينا -12 -13 -11. إذا أكبر عدد صحيح طبيعي أصغر من ناقص 12 هو ناقص 13. Trouve le plus petit entier relatif supérieur à 19,7. بمعنى العدد الصحيح الطبيعي الأصغر والأكبر من 19.7. إذا 19.7 يليها 20. إذا الجواب هو 20. 4. Trouver le plus petit entier relatif supérieur à -43,2. بمعنى أن نجد العدد الصحيح الطبيعي الأصغر والأكبر من ناقص 43.2. إذا ناقص 43.2 يليها ناقص 43. إذا الجواب هو -43. Alors exercice 21, recopier le tableau ci-dessus et répondre par vrai ou faux. إذا سنجيب فقط بصحيح أم خطأ. Alors A, pour la phrase A, deux nombres relatifs qui ont des signes différents sont opposés. بمعنى عددين لهما إشارتين مختلفتين هما متقابلين. On prend comme exemple -3 et 4. Alors, -3 et 4, ce sont deux nombres de signes opposés. Alors, on a signe moins et signe plus. Alors, est-ce qu'on peut dire que -3 est l'opposé de 4? Non, c'est faux. Alors, pour dire que ce sont opposés, alors il faut qu'ils soient d'abord même nombre de signes opposés. Par exemple, -3
et 3. D'accord? Alors c'est faux. B, l'opposé d'un nombre positif est un nombre négatif. Alors c'est vrai. L'opposé par exemple de moins 3 c'est 3, l'opposé de 4 c'est moins 4. إذا مقابل العدد موجب هو سالب ومقابل العدد السالب هو عدد موجب. 0 est le plus grand nombre négatif. C'est vrai. Alors صفر هو أكبر عدد négatif سالب. إذا صفر هو négatif ou positif en même temps. D, il existe un nombre positif situé entre deux nombres négatifs. بمعنى يوجد هناك عدد موجب بين عددين سالبين لا يمكن نهائيا. إذا c'est faux. Alors l'exercice 22 ranger les nombres suivants en ordre décroissant. إذا سنرتب هذه الأعداد ترتيب تناقصي. إذا من الأكبر للأصغر. إذا كما قلت لكم سابقا في التمارين السابقة عندما نرتب الأعداد تزايد يعني تناقصيا من الأكبر للأصغر نرتب أولا الأعداد الموجبة ثم نرتب الأعداد السالبة. Alors 6.6 أكبر من 6.4 أكبر من 6.3 أكبر من 6.1 أكبر من 6 أكبر من 0 أكبر من ناقص 6 أكبر من ناقص 6.1 أكبر من ناقص 6.2 أكبر من ناقص 6.5 أكبر من ناقص 6.7. Alors l'exercice 23, écrire les nombres entiers positifs entre moins 4,8 et 3,5. بمعنى أن نكتب الأعداد. Alors الأعداد المحصورة بين ماذا؟ les nombres entiers positifs الأعداد الصحيحة الطبيعية المحصورة بين ناقص 4.8 ناقص 4.8 و 3.5. إذا لدينا ناقص 4.8 ناقص 4 ناقص 3 ناقص 2 ناقص 1 0. إذا رسمت هنا مستقيم مدرج. إذا الأعداد محصورة ما بين ناقص 4.8 و 3.5 هي جميع هذه الأعداد. لكن مطلوب منا ماذا؟ لي نومبر أونتيي. إذا الأعداد الصحيحة الطبيعية لا تتوفر على الفاصلة. ثم ماذا؟ الأكبر يعني بوزيتيف الأكبر من صفر. Alors c'est 0 1 2 3. D'accord? Alors 0 1 2 3. Alors la réponse c'est 0 1 2 3. 0 1 2 3. 2 donner 5 nombres décimaux entre 14,2 et 14,5. إذا مطلوب منا أن نكتب 5 أعداد عشرية محصورة ما بين 14.2 و 14.5. إذا كما تلاحظون لدينا 14.2 و 14.5. إذا بين هذه الأعداد هذه العددين العشريين توجد الكثير والكثير من الأعداد العشرية. إذا par exemple 14,2 14,3 14,4 14,42 43. par exemple 14,2 et 14,3 توجد هناك مجموعة من الأعداد مثلا 14.2 14.21 14.23. إذا سنختار 5. إذا par exemple 14,3 quoi d'autre 14,42 14,46 14, par exemple 28. Alors 1 2 3 4 et 14, quoi par exemple virgule 35. إذا نختار 5 أعداد محصورة بين ناقص 4.8 و 3.5. 24 pardon. Exercice 24 recopie puis remplacer le carré par le nombre moins 10 ou le nombre 19 dans les inégalités suivantes. إذا أعتذر مريضة شوية وهذا الفيديو صورته غير على ود واحد المتتبعة طلبته مني صافي 2 جوع تقريبا وظروف صحية ما قدرتش وأنا اضطريت أنني نحطو ليها اليوم. أعتذر مرة أخرى. Alors recopie puis remplacer le carré par le nombre moins 10 ou le nombre 19 dans les égalités suivantes. Alors غادي نعوضوا المربعات ب ناقص 10 ولا 19. alors 17 أصغر من ماذا؟ هل هي أصغر من 19؟ نعم أو أصغر من ناقص 10؟ إذا سنكتب أصغر من 19. ناقص 5 أكبر من ماذا؟ 19 أم ناقص 10؟ أكيد ناقص 10. ناقص 8.3 أكبر من ماذا؟ أكبر من ناقص 10. alors 13,2 est inférieur à 19. alors 19 est supérieur à 13,2.
Alors, le dernier exercice, 25, c'était tous les nombres entiers relatifs dont distance A0 sont comprises entre 7,3 et 13,4. إذا هنا مطلوب منا ماذا؟ أننا نكتب جميع الأعداد اللي لديها مسافة عن الصفر محصورة ما بين 7.3 و 13.4. إذا أسهل حاجة هو أننا نرسم مستقيم المدرج. إذا نرسم المستقيم مدرج، نضع عليه 7 إلى 13.4 وكذلك ناقص 7 ناقص 13.4. إذا هذه الأعداد الموجودة في هذا الخط الأخضر كلها لديها la distance A0 entre 7 et 13,4. Par exemple 10. Alors la distance A0 de 10 c'est 10. Alors elle est entre 7 et 13,4. 12. Alors et la distance A0 de 12 c'est 12. Alors elle est entre 7 et 13,4. Par exemple moins 9. Moins 9, la distance A0 c'est 9. Alors elle est entre 7 et 13,4. إذا ننتبهوا مزيان هنايا بالنسبة لا ديستونس A0 ما تناخذوش غير الاعداد الموجبه، تناخذوا حتى الاعداد السالبه. اذا مثلا لا ديستونس 0 entre 7 et 13,4 ناخذ حتى المقابل ديالهم في الاعداد السالبه عفوا، يعني ناقص 7 ناقص 13.4. لان مثلا لا ديستونس 0 ديال 12 هي 12، لا ديستونس A0 ديال ناقص 12 هي 12. اتفقنا؟ الوغ هي الاعداد ناقص 13 ناقص 12 ناقص 11 ناقص 10 ناقص 9 ناقص 8 ناقص 7 7 8 9 10 11 12 13، يعني جميع الاعداد الموجوده هنا في الخط الاخضر. اذا هنا نكون قد وصلنا الى نهايه الفيديو واتمنى لكم كل التوفيق.